بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات. الله. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير. وكان الإنسان عجولا. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات
माशाअल्लाह कारी साहब खूब माशाअल्लाह माशाअल्लाह बहुत खूब माशाअल्लाह बहुत अच्छा बनाया सर माशाअल्लाह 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 अल्लाह मज़ीद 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 وجعل
माशाअल्लाह बहुत खूब कारी साहब बहुत अच्छा पढ़ रहे हैं माशाअल्लाह ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا ما شاء الله من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها الله ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا माशाअल्लाह बहुत खूब माशाअल्लाह اللهم زد فزد وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا माशाअल्लाह लाजवाब बेमिसाल माशाअल्लाह कारी साहब وكم أهلكنا من القرون من بعد نوح سبحان الله وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا ما شاء الله من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد الله ما شاء الله
لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. ما شاء الله. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن. ما شاء الله. وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. اللهم أحسن. नारे तकबीर الله أكبر. नारे तकबीर, नारे तकबीर. हजरत कारी जुनैद साहब, हजरत कारी जुनैद साहब, हजरत कारी अलाउद्दीन साहब. الله ما شاء الله. बहुत खूब कारी साहब. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. खूब कारी साहब. ما شاء الله. اللهم زد فزد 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 فزد. كلا نمد هؤلاء من عطاء ربك. الله أكبر. ما شاء الله. وما كان ربك مهجورا. ما شاء الله. اللهم زد فزد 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 فزد. كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا. الله ما شاء الله. ما شاء الله. बहुत खूब बेमिसाल. لا تجعل مع الله لا تجعل مع لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما
وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. ما شاء الله. وبالوالدين إحسانا. الله. وقضى ربك ألا تعبدوا إلا إياه. ما شاء الله. وبالوالدين إحسانا. ما شاء الله. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما ما شاء الله. बहुत खूब कारी साहब.